Assalomu alaykum dostoni aziz va tamoshabini somonai rakhsh TJ. Dostoni aziz dar imzo navbar boshad 12 ta khona, zamin va kvartirahoi nav qabul kardem ki peshkash to mekinem khonahoi arzon va kvartirahoi furoshi arzon az shahr Dushanbe va az shahru nohiyahoi Tojikiston. Dostlar video navbar to akhirash tamosha kunem va video navbari mo like guzoren va dar kommentar navisen ki ba shomo chi khel khona, zamin, kvartiraho dar korai. Мо дар видеои оянда гуфтагитона ҷудо када ба шумо пешкаш мекунем. Агар шумо хонаи фурӯши, квартира, замин, мошин, чизе ки барои реклама барои фурӯхтан доред, метавонед ки суратҳои хона, мошинтона қатъи маълумотош дар номораи имо ба сайт мо рой кунем. Мо дар видеои оянда реклама мекунем, яъне ки фурӯшда мемонем. Хуб, курс имрӯза дӯстон дар рӯи экран аст, ки мо бошад навора сар мекунем, то охираш тамошо кунем ва видеои навори моро падлиса кунем дар имо ба сайтон марҳамат рафтем. Якум замини фурӯшӣ. Якум замини фурӯши назди ҳавлигаҳ Сабардорон қарор дорад дар шаҳри Ваҳдат дар деҳаи Зарнисор гуфтагиаст соҳибшон ҷои беҳтарин ай. Опшн мегӯяд 15 сотих замин аст ки обсвет мегӯяд дорад гирди хона маҳкам аст дӯстони азиз ки обсвет позитсияни масҷид, мактаб, мағоза мегӯяд ҳамаш дар наздики ҳамин замин аст. Замин 15 сотиқа мегӯяд чанд сотиқи мегӯяд гиранд агар 6 сотиқа, 5 сотиқа яъне ки тақсим карда метавонед агар хоҳед ҳамааш ҳам гирифта метавонед нархаш бо маҳсулот фурӯхта мешавад. Вариантҳои алишам ҳаст бо мошинаи хонаи квартира ягон вариантҳои алишам мешавад. Обсвет мегӯяд 100 фоиза дар инҷо мегӯяд ҳамааш қоидавии одамо зиндагӣ доранд ҷои беҳтарин ай яъне ки ягон камбудӣ надорад. Ҳуҷҷатҳои замин 100 фоиза ай. Рақамҳои Россия ва рақамҳои Тоҷикистон дар рақамҳои Россия имо ба сайт пайваст доранд. Кадом метавон ки мехарен яъне ки дар ҳамин рақамо шузае ки нависе қалчон муомила када нархи замин бо масъулият ҷои беҳтарин ай. Маҳрамат дигар маълумотша аз рақамҳои поймода дӯстони азиз худтон гирем. Хонаи фурӯшӣ назди ҳавлигиҳ Сабардорон қарор дорад дар ҷамоати Истиқлол деҳаи Махсумқулӣ гуфтагиаст Махтумқулӣ. Амехир маълумот аст дар водии 4-ум гуфтагиаст соҳибшон. Бардор агар го маълумот чанд нафаҳмидан аз соҳибашон метавонед гирем. Обшин 24 сотих замин аст ки се дар хона кардагӣ тайёра, як та калидорча, ошхона, ҳоҷатхона, дегдонхона, аловхона ҳамаш ҳаст. Дар замин мега гандум кордаги аст, мега як тага долон дорад, гирди хона полни худ маҳкам, дарахтони мева диянда, бания ҳамаш кардагӣ ки медорӣ фақат зиндагӣ мекунед. Дар пеши хона мега канали об ам аст, мега об мерава, мега ҷои беҳтарин, яъне ки барои зиндагӣ 100 фоиз тайёр аст. Бо нархи 200 000 сомонӣ фурӯхта мешавад, боз камтар аз дигар муомила ва савдо дорад. Рақамҳои Россия ва рақамҳои Тоҷикистон аст, ҳамаш кор мекунад дӯстони аз кадом метавонед ки мехаред. Дар ҳамин рақамҳо шумо метавонед ки занг зад бештар маълумотша аз соҳибашон гиред, фақат барои одамони харидор. Маҳрамат дигар маълумотша гиред дӯстони аз лайк фармош накунед, то охираш тамошо кунед ва навори моро дар ватсапи мутон падлиса кунед. Хонаи фурӯшӣ назди ҳавлигиҳ Сабардорон қарор дорад дар шаҳри Душанбе дар раёни Фирдавсӣ дар маҳаллаи Пахтакор гуфтагиаст назди Гипразем яъне ки Гарадок. Хона обшин дар маҳаллаи Пахтакор гуфтагиаст наздикиои Тоҷирон яъне ки ваени Гарадок дӯстони азиз. Амихир маълумот аст кадомиша ки нафаҳмидан аз соҳибашон мегирен. Обшин мега 3 сотих замин аст ки 3 дар хона кардагӣ тайёр аст. Як дар хонаи зимистона қатъ як меҳмонхона шуҷа тайёра барои зиндагӣ кардан ва баъзе хонаҳош фақат як дару треза часпонда кунад яъне ки дарошон мондагӣ аст. Баня, ошхона, ҳоҷатхона ҳамаш қоидаси дарахтони мевадиҳанда обсвет дорад. Баня ҳамаш яъне ки 100 фоиза бо нархи 400 000 сомонӣ фурӯхта мешавад бардони азиз. Хона трезаҳои пластикӣ яъне ки ҳамаш қоидави дарахтон гул обсвет дар дуруни хона гузарондагӣ ҳаст. хуб рақамошон ҳар душон кор мекунад бо нархи 400 000 сомонӣ боз муомила ва савдо мекунад мега ҳуҷҷатҳои хона 100 фоиза яъне ки размерҳои хона мега дарошон калон аст мега 7 ба 3 яъне хеле дарошон калон калон аст. агар кадом маълумотча ки нафаҳмидед марама дар рақамҳои поймудашон занг занед бештар маълумотча гирем боз мегӯяд савдо ва муомилаи хуб мекунем сирошна сундар кура кухни пухни ҳамаш хонаи зимистон ҳамаш тайёр ҳаст. марама занг занед бештар маълумотча аз соҳибашон гирем. хонаи фурӯшӣ назди ҳавлигии навбатиҳ Сабардорон инам қарор дорад дар шаҳри Душанбе дар раёни Фирдавсӣ дар маҳаллаи Гулбута гуфтагиаст дачни амихел маълумот аст кадом шакли нафаҳмидан аз соҳибашон мегирем.
Option دوست رازی اینام سه سطح زمین است که دو در خونه کردگی تاوره که یک تا کخونی هموم اوش خونه الوهیده دارد. اوپس وید میگه هست دویمی باز میگه پنج در دیگه خونه دیگر یعنی که فوندامنتی بلانکتی ریختگی پادوال زیر زمینی گیردش محکم یعنی که همی خیلی هسته. پنج سال شد که در این خونه اوشه زندگی داره میگه سویبشون حالاتی خونه خوبه میگه دوازه چسبونده هسته گو و درختانی نوانی کنم شده نگه برادرون اوپس ویچ هم هسته. در این رقم هاشون واتساپ پایواز دارن سروشتا میگه میفشن بنرخ ارزون 195000 سومانی. واریانت های علیشی هم هسته میگه دوستان هسته که با سکسی هنگه کبارتی رکتی علیش میشود. بازار همین خیلی چیزار نزدیک کسی مرامت کدام تو که میخرین از هر دوشنبه دیگه معلومات از سویب باشون گریم محله فردوسی یعنی که گلبوتا افتاگه هست سویب شون. دوستان اگر شما خالی خونه فروشی زمین کوارتیر موشین چیزی که برای فروختن داشته باشین میتونه که معلومات پروش قطعی صورتش در نمره ایمو واتساپ رو اتنین. ما در ویدیو آینده رکلام فروش نمینه از شما خواهش که لایک و فراموش نکنید و نوار ایمو رو در واتساپ ایموتون پدلیست نکنید. رحمت برای دستگیریتون. زمینی فروشی نزدی حوالیگی از برادران قرار دارد در شهر دوشنبه در رایونی فردوسی گفتگی است جماعت چیم تیپا نوحیه ینگی آباد می شود میگد صاحب شون. اوپشیم چهار سطح زمین میگد صاحب شون که زمینی اوبیه میگد سروش نمی فروشه برادران عزیز یعنی که خیختون چی خیلی دیسن در صورت زمین همین خیلی است که بو همین چیزی که در صورت همین قطیشون هسته. با نرخ 150000 سومونی میگد چهار سطح زمین باز میگد سودو و هم مومیل میگه حجت تماش اوبسویت قویدوی سودو هم دارد. رایونی فردوسی جماعت چیمتپا نوحیه ینگی نوبود بردونه از ینگی نوبود همی خیر معلومات هسته در شهر دوشنبه. و کدام شما خیر زمین خولی که درکو باشد مرامان نتای پورا معلومات هاشه از رقموشون گیرن. از شما خواهش که نوار ایمو رو در واتساپ ایمو تو پدلیسا کنید و سیلیکاش ها چخیلی که به شما فهمدم لایک فراموش نکنید و کدام میتونه اگر خونه درکو باشد یا که زمین نویسید البته جدا کده پیشکشتون میکنید. کوارتیر فروشی نوباتی از صاحب برادران قرار دارد اینم در شهر دوشنبه در رایونی شاه منصور گفتگی از صاحبشون در 9 کیلومتر همین خیلی معلوماتی پورش همین است. یک خانگا کوارتیر برادران در یکم اوشونه قرار دارد 30 کوادرات متر اوبس وید هست پاسیتانی اوشخانه حجت خانه حموم کخنی گارنیتور کاندیسیونر ترمیز دارد. دوستان عزیز خیلی با اتاپلی هم داشته با دیگه معلومات چه از صاحبشون انیخ کده میگیرین. با نرخ 240000 سومانی فروخته می شود باز میگد سودو و معامله میکنیم. ریموتی خونه ریموتی خوب است برای زندگی 100 فوید اموده و تیور است. با شما که اگر معلومات است که فهمو که نباشد مرامت رقموشون مدگی است میتونید که پورا کده دیگه معلومات چه از صاحبشون گیرید. دوستان عزیز با نرخ 240000 سومان مرامت زنگ زد بیشتر معلومات چه گیرید لایک به پولتان موندن فراموش نکنید تا آخرش تماشا کنید. کوارتیر فروشی نوباتی از صاحب برادران قرار دارد در شهر بختر یعنی که شهر قرغون‌تپه نزدی کافه مرغوری گفته گسته سنتری شهر بختر بشد پیشی سومونی برادران. دو خانه کوارتیر است در ششم اوشونه قرار دارد 60 کوادرات متر که اوبسوی دارد. اوشخونه، حاجتخونه، حموم، کاندیسیونر، ترمیز، ریموتی، زمانوی هسته. نزدیکی بزرگ و یعنی که استادیون سومونی همش در نزدیکی است پیش دایرو جوی بهتر نمیگد صاحبشون. با نرخ 245000 سومونی فروخته می شود باز میگد سودو و معامله کم تر دیگه در نزدیک کوارتیرا میکنیم. دوستانی که از شهر بختر هم کوارتیرا رو سراغ کرده بودن یکی با شما وریتوش موافق باشد میتونید که بیشتر معلومات چه از صاحبشون گیری فقط ادمونی خریدار میتونن زنگ زده یعنی که معلومات پورش اگر که رفته از پیش بینن مرامت زنگ زنه. خانه فروشی نزدی حولیگی از برادران اینم قرار دارد در شهر بختر یعنی که شهر قرغون‌تپه در نوحیه نوکر گفته گیرد دهه نوکر برادران عزیز خیلی با دیگه معلومات چه میگیرین. اوپشن میگه 7 سطح زمین است که 3 در خونه کردگی تیوره اوغل اوشخونه بنیا کخونی همش 100 فوز میگه درختونی میوادیانده روی حالیش هم بتون کردگی است. دوستان عزیز اوپس وید پاسیتانی هسته و قطعش پرنی کم دارد که حجت های خونه میگد 100 فوی تخ پاسپورت دارد. گیرد خونه پول خود محکم با نرخ 140000 سومانی فروخته می شود یعنی که با سودو دارد. کدام تو که نفهمیده باشد در کجا قرغان است برادر میتونه که در رقمشون زنگ زده
یعنی مراجعت کرده بیشتر معلومات گیرن. شما اگر خالی خونه های فروشی زمینی کوارتیرا زمینی خالی که ماشین یا گوم گو مول گون تکنیک برای فروختن داشته باشین ماشین هم باشد میتونید که در نمره ایمو با حساب روی کنیم و در ویدیو آینده فروش تا رکام دادم دوستان عزیز یعنی که از شما خواهش که لایک فراموش نکنید تا آخرش تماشا کنید و نوار ایمو رو در واتساپ ایمو تو پنیسا کنید رحمت برای تذکریاتو کوارتیر فروشی نوباتی است برادران قرار دارد در شهر دوشنبه در رایون سینا گفتگه است در مایاکوسکی نزدی فابریکای شیرین یک خانگه کوارتیر است برادران در چورم اوشونه قرار دارد 36 کوادرات متر که اوبسوی دارد اوشخونه حجت خونه حمام ترمیز هسته ریموت خونه چه خیلی است ریموت سرد نباد اوبشی کلیدور دارم میگه یعنی که همین معلوماتی هم داشت انیتر منفهمیدم یعنی که خیختون بوزنگزده میپروسین بونرخی ارزون میفروشه میگه سوم در کار بونرخ 195000 سومونی یک خانگه سیده چهارم متش 36 کوادرات متر رایونی سینودا خب دوستان اگر با شما که محقول شده باشه اگر معلومات چه خواهی فهمیدن میتونید که بهترش در رقم 16 در بیشتر معلومات چه گیرین کدومی که همخیل کوارتی رو همخیل واریانتو محقول بوشد برای ما زنگ زنید بیشتر معلومات چه گیرین از شما خوش که فقط شما دستگیری کنید چه خونه که با شما لازم های کوارتیر های زمین های مثال خونه های ایکی جایی که نباشه نویسید البته ما جدو کده با شما پیشکش میکنیم در ویدیوی آینده شما هم دستگیری کده فراموش نکنید کوارتیر فروشی نوباتی است برادر این هم قرار دارد در شهر دوشنبه در زرافشان گفته گسته صاحب شدم دو خانگا کوارتیر برادر در چورم اوشونه قرار دارد 41 کوادرات متر اوبس وید میگه دارد اوشخانه حجت خانه حمام ترمیز همش قویدوی ریموت خانه ریموت خوب است یعنی که ریموت نو با همه شرایط مهیا زندگی یعنی که با همه شرایط تیار هست دوستان عزیز فقط میدونه زندگی میکنه یک بعض چوی کوپاچا هم خیلی چیزی میدونه زندگی میکنه سروشنا میگه سوم در کره کدومی که میخره میگه باز سعودو میکره میگه صاحب شد با نرخ 260000 سومانی نرخ شای سعودو در نزدی کوارتیر میکنن یعنی که شاید دوشنبه در رایونی زرافشان برادران کدام معلومات که نفهم داشت مرامات مورد رقموشون مونده گست میتونه که پورا کدر دیگه معلومات از رقموشون که بسیار گفت نمیذاری مرامات زنگنه پورا معلومات از صاحب خودشون گیره کوارتیر فروشی نوباتی است برادران قرار داد در شهر دوشنبه یعنی که در پایتخت در رایونی شاه منصور گفته گست صاحب شون دو خانگه کوارتیر برادران در یکم اوشونه قرار دارد 50 کوادرات متر که درونش میگد کالونه اوبس ویل میگه پاسیانی هست اوشخونه حجت خونه حمام کاندیسیونر ترمیز تلویزور خلادینیک میکروولنوفکا همش قویده است کوخنی گارنیتور با بعض چواشو یعنی که میفروشن خیبوختون آنی خدا میگیرین با نرخ 310000 سومانی فروخته می شود یعنی که با ارزون میکنه میگه صاحبشون برای ادمانی خریدار بیان از پیش کوارتیر بینن باز سودا می شود که در یکم اوشونه قرار دارد خب بعدون عزیز چی معلوماتی که خودشون با ما دادن و با پیشکش میکنه کدام معلومات که نفهمیده باشین فقط واریانت خوب با شما اینه که میتونید زنگ زده پورا کده معلوماتش از صاحبشون گیرین از شما خواهش که همین مهنت های برای یک دونه لایک دادن کردی قدر دونه کنیم یک دونه لایک هم مونه و امکانات باشد نوار ایمو رو در واتساپ ایمو تون پدلسا کنین فیگور خونه در کامنت را البته نویسین کوارتیر فروشی نوباتی است برادران قرار دارد در شهر بختر یعنی که شهر قرغون تپه است که بتون نزدیک در کیهونه وردون گفته گسه پیش نتروس نمی شود نزدیک بزرگ حج شریف و نزدیکی نیخی و حج شریف دوستان عزیز وگزل هم نزدیک است دیگر معلومات از صاحبشون میگیرین دو خانگه کوارتیر برادران در چورم اوشونه قرار دارد دومی پنج اوشونه که در چورمش قرار دارد 48 کوادرات متر اوبس و دارد اوشخونه حجت خونه حمام ترمیز دارد با نرخ 260000 سومانی فروخته می شود سودا و معامله خوب میگه دارد صاحبشون خونه جای نقض دارد میگه خبین بینه میگه سری روح دارد میگه صاحبشون یعنی که پیش نتروس برادران مرما دیگه معلومات از صاحبشون گیرین دومی پانل نی پنج اوشونه میگه در چورمش قرار دارد سروش نمیگه سوم دارد کنه با سودا دارد که خونه همه شرطوش مهیو هسته های مرما دیگه معلومات پراشه از صاحبی کوارتیر خودتون زنگزده مراجعت کده گیرین
شما مگر هم خالی کوالتیره فروشی، خونه، زمین، کوالتیره ماشین، مغازه، گو، مول، تکنیک داشته باشید برادران برای فروختن، برای رکلاما، میتونید که در نمره ایمو واتساپ روی کنید، معلوماتش قطعی صورتش، ما در ویدیو آینده فروش تا رکلاما دونیم. این بود 12 خونه فروشی ما تا ویدیو آینده، خدا نگهبان همه شما تا ویدیوی بازدید.